عظیم عبادت ہے، 14 دی عزت عظمت ہے، بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ کافی سارے تعداد جمع ہو، اچی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ وعلى سيدة الجليلة المخدومة المحرومة، محرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين۔ سائیں دی عظمت تے اکھ بند کر کے صلوات۔ میں پیا آہدا کہیں ملک تے کوئی مستور مرے، ہن جہان دے کل شرفائے وطن آلیو سب توں پہلے ݙتی ویندی اے اوندے پیکیاں کوں اطلاع۔ درد کیڑھا رویندے، روندے کیوں ودے؟ ٹری فاتح شام دے ہتھ چم کے کھڑا روندے سوگ دا شاہ۔ رو رو کے کھڑا آہدے تیݙی موت دی کتھ اطلاع ونڄ ݙیواں، تیݙے پیکے نہیں کجھ۔